ول ݙرݨا کیا؟ قرآن ہے نا؟ ابا ٻیٹھا ہووے، کوئی فکر ہے؟ کمال ہے، جیلے ابا ٻیٹھا ہووے فکر کائنی، جیلے قرآن۔ ضروری بانبھڑ پیر کول ونڄݨے، گاجر پیر کول ونڄݨے، گدو پیر کول ونڄݨے، چاگھڑ پیر کول ونڄݨے؟ پیر تاں اپݨی زبان نال بکواس ٻیٹھا مریندے، جیڑھے گھر اچ سور دی ہݙی رکھ چا جادو کائنا تھی۔ واہ سور دی نسل آ۔ سچ آہدن، جیڑھا جیویں پڑھے اونویں پڑھیندے۔ پلہ جو سوراں اچ پڑھیسیں سور نہ۔ مر ڳیا ای تیݙے کوئی اکے، ایں آکھے چا سورہ یاسین پڑھ چا۔ ایں آکھے چا سورہ ملک پڑھ چا۔ ایں آکھے چا سورہ اخلاص پڑھ چا۔ ایں آکھے چا آیت کرسی پڑھ چا۔ ایں آکھے چا کل بیماراں دی شفا ہکا دعا ہے، جیکوں سورہ فاتحہ آہدن۔ او جیڑھے گھر اچ قرآن پیا پڑھیندا ہووے، قیامت تک واسطے آقا دی ذات پاک ثابت کر تے ݙسا ݙتے، نہ رحمت مکسی، نہ برکت مکسی۔ جادو کیتو نے؟ اور ساݙے جادو دا اتنا اثر ہے کہ اساں پہاڑاں وچ پتھراں کوں پاݨی وچ تبدیل کر ݙتے۔ ساݙے جادو دی اتنی پاور ہے۔ اگر تساں چاہندے وے تہاݙی نسل ودھے، تہاݙی اولاد ودھے، واپس مکے آ ونڄو۔ جیڑھے سائیں دے رلے مدینے ڳئے ودے ہن، بھلا واپس آندے ہن؟ سیدنا صدیق اکبر سائیں کول چلے ڳئے۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، مکے دے لوکاں پچھوں آکھݨا شروع کر ݙتے، تہاݙی اولاد کائنا تھیسی۔ آقا دی ذات پاک فرمایا، تساں ول کیوں ݙرے ودے وے؟ او آکھے، ݙر ہے تاں ݙاڈھا، ہݨ تھیوے کیا؟ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، صدیق، جی سوہݨا۔ فرمایا، تیکوں بشارت ݙیواں، سنیہا چا تے توں آئیں، پیغام گھن تے توں آئیں، تسلی تیکوں ݙیواں، تشفی ݙیواں۔ او آکھے، سوہݨا کیا ݙیسو؟ میرے پاک نبی دی ذات پاک فرمایا، ݙسا، تیݙی دھی دا نکاح تھیا ہوئے؟ انہاں آکھے، جی ہاں۔ فرمایا، کیندے نال؟ فرمایا، حضرت زبیر سرکار نال۔ آپ نے فرمایا، ول تیکوں خوشخبری ݙیواں؟ جݨے جی ہاں۔ فرمایا، تیݙی دھی ٻال ڄیسی۔ ہݨ ٻال دے مراد اچ ݙو ہن، دھی ڄیسی یا پتر ݙیسی۔ اوں ویلے مشیناں تاں ہن کائنا۔ اوں ویلے سائنسی دور تاں ہائی کائنا، الٹرا ساؤنڈ تاں ہائی کائنا، اوں ویلے مشیناں تاں ہن کائنا، سکین تاں تھی کائنا سڳدے ہن، مشیناں لڳ تاں کائنا سڳدے ہن۔ آقا دی ذات پاک فرمایا، تیݙی دھی کوں اللہ پتر ݙیسی۔ اڄاں بچہ ماں دے پیٹ اچ کھڑے، سرکار دی ذات پاک فرمایا، تیݙی بیٹی کوں اللہ بیٹا ݙیسی۔ سیدنا صدیق اکبر نے عرض کیتا، یا رسول اللہ، بیٹا ݙیسی؟ جی ہاں۔ ہݨ توجہ کراہے، جݙݨ مصطفیٰ کریم دا نکاح تھئے مکے وچ، اللہ دی ذات پاک نے مصطفیٰ کوں ݙتی ہے دھی۔ جݙݨ مصطفیٰ ہجرت کر تے مدینہ پاک آئے، حضرت سیدنا صدیق اکبر کوں رب دی ذات پاک ݙتے ݙوہترا، او ہئی پتر۔ مکے دی نشانی دھی ہیوے، مدینے دی نشانی پتر ہیوے۔ نہ دھیاں دے بغیر گزارا ہے۔ دھی مکے دی نشانی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پتر مدینے دی نشانی ہے۔ ایکوں ٻئی طرح آکھا چا تبرک دے طور دے اتے، مکے دی نشانی پاݨی ہیوے۔ مکے دی نشانی پاݨی ہیوے تے مدینے دی نشانی کھجی ہیوے۔ مکے دی نشانی دھی ہیوے تے مدینے دی نشانی پتر ہیوے۔ آہدن اولاد مٹھا، اے لفظ ٻولو چا، اولاد مٹھا میوہ ہوندے۔ بندے سارے مشروبات پی ٻاہون، جب تک پاݨی نہ پیون تریہہ نہیں لہندی۔ بڑے بڑے سائنٹیفک تشریف فرما ٻیٹھے وے، سائنٹسٹ تشریف فرما ٻیٹھے وے، بڑیاں بڑیاں لیبارٹریاں which research کرݨ والے ٻیٹھے وے۔ میکوں ݙساؤ چا، پاݨی دا ذائقہ کیڑھا ہے؟ اساں مولوی ہیں اݨ پڑھ، اساں کیمسٹری کائنی پڑھی ہوئی، بیالوجی کائنی پڑھی ہوئی، نیوٹران دا ساکوں پتہ کائنی، پوٹران دا ساکوں پتہ کائنی، کاس تھیٹے دا ساکوں پتہ کائنی، فیثاغورث دا ساکوں پتہ کائنی، ساکوں البرٹ دا پتہ کائنی، آئن سٹائن دا پتہ کائنی، ساکوں میکالے دا پتہ کائنی۔ اساں ہیں اݨ پڑھ، مگر اسمبلی اچ کھڑے ہوں، ساکوں قل ہو اللہ آندی وے۔ اساں مولوی ہیں اݨ پڑھ۔ تے اساں پڑھے لکھے ہی کائنی، اساں جاہل ہیں، اساں کشا ڄاݨدے ہی کائنی سے۔ مگر اساں خاتم النبیین پڑھوں ٻیٹھے، ساکوں کئی دفعہ آ ویندے۔ کجھ پندھ کرو، کجھ پندھ کرو۔ کوئی تھوڑا جیہاں پندھ کریسو تاں میکوں کہیں شے دا پتہ لڳسی۔ جیکوں خاتم النبیین نہ آوے، اوکوں عہدہ ہے، جیکوں قل ہو اللہ نہ آوے، اوکوں عہدہ ہے۔ جیڑھا قرآن ہی سݨاوے، محمد دا فرمان ہی سݨاوے، او اݨ پڑھ تے جاہل ہے۔ آوݨ ݙے قیامت دا میدان، اے وٹ ویورا اتھائیں نکلسی۔ گستاخ کون ہے؟ محمد دا غلام۔ اساں مولوی اݨ پڑھ ہیں، ساکوں کہیں شے دا پتہ کائے نہیں۔ مگر میرے خیال دے اڄ ہی رمضان شریف آ ڳئے، آ ڳئے، روزہ ہے تہاکوں، روزہ ہے تہاکوں، آ ڳئے، آوݨے، ایں آکھو، آوݨے۔ ہݨے میں کاکے کول پچھاں، پہلا روزہ کتی وڄے رکھیسی؟ ایکوں ٹائم the پتہ ہوسی۔ کتی وڄے کھلیسی؟ ایکوں ٹائم the پتہ ہے۔ کاکا، تیکوں کیویں پتہ ہے؟ اڄاں آیا؟ کمال ہے۔ اڄاں آیا کائے نہیں۔ اڄاں آوݨے، اے خبر ہے مستقبل دی۔ اڄاں آوݨے۔ جیڑھا روزہ رکھا ہی کائے نہیں وی، مستقبل دی خبر دا تیکوں پتہ ہے، رکھیسی کتی وڄے ٹائم the پتہ ہے، کھلیسی کتے ٹائم the پتہ ہے۔ کمال ہے، تیکوں اڄاں چیز آئی کائے نہیں، اوندا پتہ ہے، ویہر ای محمد نال ہے۔ ویہر ای مصطفیٰ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میرے پاک نبی دی ذات پاک ہک ݙینہوار دی خبر پہلے ݙتی، کل فلانا کافر اتھائیں مرسی، کل فلانا کافر اتھائیں مرسی، کل فلانا کافر اتھائیں مرسی۔ سارے اٹھی تے شروع تھی ڳئے۔ اوکے، کیویں پتہ ہے؟ کیویں پتہ ہے؟ اڄاں رمضان شریف کوں سوا مہینہ، انہاں کوں پہلے پتہ ہے۔ انہاں ہک ݙینہوارا پہلے ݙسے، منݨا نہیں۔ اے جیڑھی تحقیق تھئی کھڑی ہے، روزہ اتی وڄے رکھیسی، اتی وڄے کھلیسی، ایں نظام کوں جئیں پورا ترتیب ݙتے، او سائنسدان کائنی وے۔ او مغرب دا بندہ کائنی وے۔ او مستشرقین وچوں کائنی وے، عیسائی کائنی وے۔ او محمد دا غلام وے، جیندا ناں احمد رضا بریلوی وے۔ او مولوی وے، او مولوی وے۔ یا تساں اپݨا شیڈول بݨاؤ۔ جیڑھا مولوی دا شیڈول ہے، اوکوں روکو۔ جے ول انہاں دے شیڈول دے مطابق عمل کرݨا چاہندے وے، ول پہلے مولوی کوں منو۔ تیݙی بیٹی کوں اللہ، بیٹی کوں اللہ بیٹا ݙیسی، بیٹی کوں اللہ بیٹا ݙیسی۔ ڄما کائنی، اڄاں پیٹ اچ ہے، بطن اچ ہے، شکم اچ ہے، آیا ہی کائنی، مشین ہی کائنی، الٹراساؤنڈ ہی کائنی۔ آقا دی ذات پاک پہلے خبر ݙے چھوڑی ہے۔ مشیناں دی طاقت ہک پاسے، نگاہ نبوت the power ہک پاسے۔ حضرت عبداللہ ابن زبیر، حضرت امام حسن بن علی، بچپن ہئی ݙوہاں دا۔ چلدے چلدے آپ پہنچے ہک جگہ دے اتے، اتھاں جتھاں ہک ریت دا ٹیلا ہئی، ٹبہ ہئی۔ آپ اوندے اتے چڑھے، پرلی سائیڈ دے اتے ݙٹھونے کھجوراں دا ہک باغ کھڑے جیڑھا سکا ہئی۔ تے کھجوراں دا باغ سکا کھڑا ہووے، آہدن دھوݙ ہن۔ کیا ہن؟ دھوݙ۔ سرائیکی اچ آہدن دھوݙ۔ تے دھوݙ جتھ ہی ٻیٹھا ہووے، دھوݙ ہوندا ہے۔ تے دھوݙ جتھ کھڑا ہووے، دھوݙ ہوندا ہے۔ تے مولوی ممبر دے تلے ٻیٹھا ہووے، ول وی مولوی ہوندا وے۔ مولوی ممبر دے اتے کھڑا ہووے، ول وی مولوی ہوندا وے۔ تے دھوݙ جتھ ہی ٻیٹھا ہووے، بھاویں اسمبلی اچ ہی ٻیٹھا ہووے، تے دھوݙ ہی وے۔ ہووے اسمبلی دے متھے اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ، میرے محمد مصطفیٰ دے نام پاک اتے عزت تے حملے تھیون، چپ کر تے ٻیٹھا رہوے، ایندے توں وݙا ہی کوئی دھوݙ ہے؟ تیکوں نبی دے ناں دی غیرت نہ آئی، تیں نبی نال وفا کھوتے جتی نہ کیتی۔ اگر اڄ اساں وفا اوں کھوتے تے جانور جتنی نہ کر سڳوں تے ساݙے کول کھوتا بازی گھن ویسی۔ میرے پاک نبی دے خدمت وچ غزوہ تبوک دے بعد ایک گدھا نبی کول آیا ہئی۔ کنڈ چھلی ودی ہئی، زخمی ہئی، لہو لہان ہئی، چمڑا لتھا ودا ہئی۔ آقا دی ذات پاک نے فرمایا، اے ݙسا گدھیا، تیری کنڈ کیوں چھلی ہوئی ہے؟ میرے پاک نبی دی پاک بارگاہ چ عرض کریندے، پتہ ہے میں اپݨی کنڈ کیوں چھلوائی ہے؟ انہاں آکھیا جی ہا۔ سرکار دی پاک بارگاہ چ کھوتا عرض کریندے، سوہݨا کھوتا ہم، پر بے غیرت کائنا ہم۔ گدھا ہم، پر بے غیرت کائنا ہم۔ آقا فرمایا، کیا کیتا ہی؟ او آکھے، سوہݨا، قلعہ ہئی یہودی دا، مالک ہئی یہودی، گھاہ سٹیندا ہئی یہودی، پاݨی پلیندا ہئی یہودی، ول جیلے سب کجھ کھوائی گھندا ہئی، پلائی گھندا ہئی، ول میݙے اتے چڑھݨ دی کوشش کریندا ہئی، میں اینکوں جلدی نال تلے سٹ گھتیندا ہم۔ میݙی کنڈ دے اتے سوار تھیوݨا ہئی تساں، ایݙا بے غیرت ہم۔ ایݙا بے غیرت ہم کہ کھاندا اوندے گھر اچ رہواں، سوار اوکوں کراواں جیڑھا پلیت ہووے۔ خدا میکوں پیدا ہی تہوں کیتا ہئی، کھوتا توں ہوسیں، سوار محمد مصطفیٰ۔ ماراں جھلیاں میں، پر یہودی کوں چڑھݨ کائنی۔ ایݙی وفا ہی نہ تھی رہی۔ جانوراں وفا کیتی ہے۔ گدھیاں وفا کیتی ہے، کھوتیاں وفا کیتی ہے۔ آقا دی ذات پاک فرمایا، میݙے کول کیوں آئے؟ توجہ، نبی دی پاک بارگاہ چ کہندے، میرے کوں سواری بݨاؤ۔ میرے پاک نبی فرمایا، توں میرے کول کیوں آئے؟ او آکھیا، اساں اپݨی نسل وچ اسے 60 کھوتے۔ کیا؟ 60۔ میں ایݙو آخری ہاں۔ میں ایݙو آخری ہاں۔ میں چاہنا جیویں 59 کھوتیاں دے اتے نبی سوار تھین، ہݨ میں ہاں آخری، میݙی کنڈ اتے سوار تساں تھیوو۔ نبی فرمایا، ول میݙے کول کیوں آئے؟ او آکھے، میں اپݨی نسل اچوں آخری ہاں، تساں نبیاں اچوں۔ اچھا، کھوتا من ڳئے محمد آخری ہے۔ کھوتا، اے لفظ ٻولو چا سارے۔ اے تہاݙی مووی وسیب والا نہ بݨا سڳے، نہ بݨا سڳے، مدینے لائیو پروگرام چلدا پئے وے۔ ایں مووی دے اتے اتنے کیمریاں دی فوٹیج وے، اتنی سخت ایندی لیزر شعاعاں وے، اتھاں ہوٹھ کوئی پھرکیندا ٻیٹھا ہووے، ول وی انہاں کوں پتہ لڳ ویندے وے۔ دل اچ جیڑھی ڳالھ نکلدی پئی ہووے، اے اوندے توں واقف ہوندے وے۔ اے ساری لائیو پروگرام مدینے والے ݙیہدے ٻیٹھے ہن۔ دھک دھکائیں کیڑھا ٻیٹھا ٻولیندے تے ٹھر تے محمد دی عزت تے ہتھ کھڑا ٻیٹھا کیڑھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کھجی دے دھݙ کھڑے ہن تے سکے۔ کیا ہن؟ کھجی پھپھڑدی کرݨ ہے۔ ہݨ ٻولو نا۔ چلو، کھجی لڳدی کرݨ ہے۔ ہݨ کھجی لڳی پئی ہے؟ لڳی پئی ہے؟ گھوڑے پکے پئن؟ کرڑ پکسن؟ مہینہ ݙساؤ۔ ساوݨ۔ اے سرائیکی دا لفظ ہے۔ ساوݨ۔ ایکوں ساݙے ٻال پڑھے لکھے ٻیٹھن، اوں زبان وچ ولاؤ چا۔ جون، جولائی۔ جولائی والے مہینے۔ اچھا، جولائی والے مہینے وچ کھجور لڳدی ہے، پکدی ہے، کھانے ہیں، موسم ہی اوہا ہوندا۔ حضرت سیدہ بی بی مریم علیہ السلام آپ جیلے پیٹ وچ بچہ ہئی، پھوک سیدنا حضرت جبرائیل ماری ہئی۔ ایݙو بچہ ہک لمحے وچ پھوک ڳئی، ٻئے لمحے وچ بچہ ظاہر تھیا، تریجھے لمحے وچ بچہ ڄم پیا۔ ایݙو جیلے ݙوجھا لمحہ گزرا تے بچے جنم تھیوݨ دی او کیفیت طاری تھئی۔ اللہ دی پاک بارگاہ وچ بی بی عرض کیتا، مولا، ایں وقت عجیب کیفیت اچ ہاں۔ کیا آکھسن، کنواری تھی تے بچے کوں جنم ݙے تے آ ڳئی، منہ کیا ݙکھیساں؟ رب دی ذات پاک فرمایا، ݙر نہ۔ مولا کیا کراں؟ فرمایا، وہزی الیک بجذع النخلۃ۔ توجہ کرائے، توجہ۔ دھݙ اتے کھڑا ٻولے نا۔ وہزی الیک بجذع النخلۃ تساقط علیک رطبا جنیا۔ اے کھجیاں دا دھݙ ݙٹھئی؟ فرمایا، مولا، دھݙ نہیں نا، دھݙاں کیا کراں؟ اللہ فرمایا، میں خدا تیکوں ہدایت ݙینا، میں خدا تیکوں رستہ لینا، میں خدا تیکوں اشارہ کرینا، توں اݙاہیں تاں ونڄ۔ فرمایا، مولا، کلھی آں، ٻیا کوئی کائے نہیں، ٻچے جنم ݙیوݨ دا وقت آ ڳئے، مصیبت آ ڳئی ہے میݙے اتے، میں اینکوں حل کیویں کریساں؟ رب دی ذات پاک فرمایا، میں خدا تعالیٰ دی ذات پاک تیکوں ہک لمحے دے اندر امتحان ݙے تے کامیاب کرݨا چاہنا، ڄل تاں سہی۔ بی بی پاک ہوراں ٹر پئیاں، بی بی پاک ٹردی ٹردی جیلے ہوں جا دے اتے پئیاں، نخلہ، جتھاں کھجیاں دے دھݙ کھڑے ہن، لڳݨ دی امید ہی کائنا ہئی، پھپھڑݨ دی امید ہی کائنا ہئی، سرائیکی چن دھݙ دے دھݙ ہن، ہئی کجھ شے کائنا۔ بی بی عرض کیتا، مولا ہݨ اتھاں کیا کراں؟ خدا دی ذات پاک نے فرمایا، ہݨ پہنچ ڳئی ہیں؟ جی ہا۔ حضرت سیدہ بی بی مریم علیہ السلام جیلے آپ نظر چا تے ݙٹھا، کھجیاں دے دھݙ ہن، آپ جیلے دھݙ دے تلے پیر رکھا، ہوں ویلے ساوے تھی ڳئے۔ کھجوراں لڳ ڳیاں ہن، پک ڳیاں ہن۔ تے کھجور لڳدی کیڑھے موسم وچ ہے؟ ساوݨ وچ۔ سردی کیڑھے موسم وچ ہوندی ہے؟ پوہ وچ۔ جݙݨ سیدنا حضرت عیسیٰ دی ولادت تھئی ہے، مہینہ پوہ والا ہوئے۔ کیا مہینہ پوہ والا ہئی، یعنی دسمبر دا مہینہ ہئی۔ ایݙے جولائی دے مہینے چ لڳدی ہے، اݙے دسمبر دا مہینہ ہئی۔ اڄ سارے سائنسدان شودے پریشان ہن، سارے شودے تحقیق والے پریشان ہن، ٹنل والے شودے پریشان ہن، میرے خیال دے ایگریکلچر والے شودے پریشان ہن، زراعت والے شودے پریشان ہن۔ اوں آکھے موسم ہی کائنا ہئی، پھپھڑ کیویں پئی ہے؟ موسم ہی کائنا ہئی تے پھپھڑ کیویں پئی ہے؟ اللہ فرمائے، ایݙے ذرا غور کرو، ایݙے بندے ہتھ لایا کائنی، ٻال کیویں آ ڳئے؟ ایݙے عورت ٻچے کوں جنم جو ݙتے، شادی تھئی کائنی، مرد ہتھ لایا کائنی، کئی مرد چھوا کائنی، ٻچہ کیویں آ ڳئے؟ بندہ عاجز تھی ڳئے۔ اللہ تیݙی قدرت ہے، تیݙی مرضی سبب نال ݙیویں، تیݙی مرضی بغیر سبب تے ݙیویں۔ اللہ فرمایا، اتھائیں میݙی مرضی ہے، میݙی مرضی موسم والی ݙیواں، میݙی مرضی بے موسم۔ ایں ݙیواں مالک ہاں، ایں ݙیواں مالک ہاں۔ دھݙ، ایں لفظ تے ول ٻولو جی۔ دھݙ، دھݙ ہی ہوندا ہے۔ ایں دھݙ کوں کیا پتہ؟ پر ہک دھݙ ہی کھڑا ہئی مدینے۔ ہک دھݙ کھڑا ہئی مدینے۔ ہائے ہائے، ہک دھݙ کھڑا ہئی مدینے۔ تے سئیں جو کنڈ لیندے ہن، خوش تھیندا ہئی۔ تے منبر جو آیا تے سئیں ولے منبر دے، تے دھݙ رو پیا۔ صحابہ کرام فرمیندے نے، ایویں رنا، ایویں رنا، جیویں اونٹنی دا ٻچہ ماں کولوں وچھڑ ونڄے تے ول او ٻکاندے۔ اساں پوری مسجد نبوی شریف دے اندر مشاہدہ کیتا، کوئی جانور ایسا مسجد نبوی شریف دے اندر وڑا ہے جیڑھا بلبلاندا ودے، اوکوں نہیں پتہ نبی دی پاک بارگاہ دا ادب کیا ہوندے۔ آقا دی ذات پاک اڄاں ساݙے دل دی کیفیت کوں سنبھالا، نبی دی ذات پاک منبر توں اٹھے۔ منبر توں اٹھی تے سرکار دی ذات پاک پہنچے اوں دھݙ در۔ نبی سئیں دھݙ کوں ایویں ملے جیویں یار یار کوں ڳلکڑی پا ݙے۔ نبی سئیں ہاں نال ہی لایا، سینے نال ہی لایا۔ نبی سئیں سینہ لا تے قیامت تک دے مولویاں کوں ہک ڳالھ ݙتی ہے۔ قیامت تک دے مولویاں دے سامݨے پردہ اٹھائے۔ قیامت تک دے مولویاں کوں نبی سئیں ہک خبر ݙتی ہے۔ آقا فرمایا، جیڑھا میں محمد دے ہجر اچ رووے، ڳلکڑی میں پینا۔ جیڑھا میں مصطفیٰ کریم دے غم وچ رووے، میں محمد ڳلکڑی آپ پینا۔ جیڑھا میں مصطفیٰ کریم دے فراق دے اندر اپݨی اکھی چوں ہنجو چا وہاوے، اوکوں ہاں نال کوئی نہ لاوے، نہ لاوے، اوکوں ہاں نال میں محمد آپ لیساں۔ بابے خادم رضوی کوں آکھاں نے نبی نال ایݙا پیار ہے، مدینے ونڄ پیا۔ اتھاں میں تے روندے کیوں ہیوے؟ علامہ اقبال کوں آکھاں نے، نبی دے نال ایݙا پیار ہے، ول مدینے ونڄ پیا، اتھاں میں تے روندے کیوں ہیوے؟ آپ فرمایا، اصل تے ݙیوا پیا ہووے ٻلدا۔ ݙیوا پیا ہووے ٻلدا، تے جیلے پروانہ ویندے، ول واپس آندے؟ کائنی وے ٻیٹھے، کائنی وے ٻیٹھے، کائنی وے ٻیٹھے۔ جیلے پروانہ ویندے واپس آندے؟ انہاں آکھے کائنی آندا۔ انہاں آکھے کیوں؟ اوں آکھے اے پروانہ، پروانہ عاشق ہے شمع دا، آہدے ونڄاں، ونڄاں اپݨے ٻولو تاں ٻیٹھے یار۔ ونڄاں اپݨے دے دروازے تے، ونڄاں اپݨے دے کوچے تے، ونڄاں اپݨے دے ٻوہے تے، ول جیندا واپس آ ونڄاں، عشق کیݙوں راہسی؟ عشق کیا راہسی؟ علامہ اقبال فرمایا، ونڄاں نبی دے ٻوہے تے، جیندا واپس آواں، ساݙے کول تاں ول پروانہ بازی۔ او جان ݙیوݨے تے میں جیندا واپس کیوں ولاں؟ یا کہ ول ہتھ کیوں ٻدھے؟ آپ فرمایا، بیٹا بھاویں دور راہساں، اوندے ہجر اچ روندا راہساں، جیڑھا روندا راہوے جے نبی دھݙاں کوں ہاں نال لا سڳدے، میں تاں محمد دا۔ کھجیں دے دھݙ کھڑے ہن سارے۔ عبداللہ ابن زبیر سئیں فرمایا، حسن سئیں کوں، دھݙ کھڑن، بکھ ݙاڈھی لڳی کھڑی ہے، اگر اے ساوے ہوندے، چلو جھوݨا ݙے تے کھجوراں کھا تاں گھنو ہا۔ حضرت عبداللہ ابن زبیر سئیں فرمیندن، ایہو کجھ آکھیم، حسن سئیں کھل پئے۔ ہائے ہائے۔ امام حسن سئیں کھل پئن۔ ہک دفعہ ول آکھاں جا، امام حسن سئیں کھل پئن۔ آپ فرمایا، میں آکھے حضور دھݙ ہن، تساں ڄلو ہا، کوئی قدم برکت والا رکھو ہا، دعا منگو ہا چا۔ اڄ سارے آہدن، جے اگر دعا ہی منگݨی ہے تے ہلیڑ اچ کھڑ تے منگو چا، جے دعا ہی منگݨی تے ٻنے تے کھڑ تے منگو چا، جے دعا ہی منگݨی وے تے تساں دکان تے ٻہہ تے منگو چا۔ اے تساں مخدوم جہانیاں کیوں ونڄ تے دعا منگدے وے؟ اوچ شریف ونڄ تے دعا کیوں منگدے وے؟ پیر بلھے شاہ دی دربار تے ونڄ تے دعا کیوں منگدے وے؟ اے تساں نیکاں دے قرب اچ کھڑ تے دعا کیوں منگدے وے؟ جیڑھلے ہے ہی اللہ قبول کرنی، اتھائیں منگو چا۔ میں کہ بھئی تاں ساکوں کوئی پتہ نہیں، آکھو تاں قرآن دا ورقہ ولاواں چا۔ اللہ دا قرآن اعلان کردے، هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا۔ قرآن پڑھدا کھڑاں یار۔ هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين۔ جیلے زکریا نبی دی اولاد کائنا ہئی، اللہ سئیں بند کمرے وچ بی بی مریم کوں جیلے بے موسمے پھل ݙتے، حضرت سیدنا زکریا آئے، رب دی پاک بارگاہ چ عرض کیتے نے، اللہ سئیاں، حفاظت دا ذمہ میݙے کولوں، پاݨی دا ذمہ میݙے کولوں، پلاوݨ دا ذمہ میݙے کولوں، نگہبانی دا ذمہ میݙے کولوں۔ اے بند کمرے وچ بے موسمے پھل کئیں ݙتن؟ اللہ فرمایا، تیکوں ݙکھاوݨ واسطے ݙتن، تیکوں نظارے کرݨ واسطے ݙتن، تیکوں مشاہدہ کرݨ واسطے ݙتن۔ اللہ بے موسمے پھل ݙتے نی۔ اللہ فرمایا، اولاد کیوں کائنی؟ فرمایا، ہݨ کوئی موسم ہے؟ بھلا کوئی موسم ہے؟ بھلا کوئی موسم ہے؟ 1200 سال دا عرصہ گزر چکے۔ اللہ فرمایا، جیڑھے پھل آئے پن، بھلا کوئی موسم ہے؟ بھلا کوئی موسم ہے؟ اللہ، انہاں دی موسم کائنی۔ اللہ فرمایا، جے بند کمرے وچ بے موسمے پھل ݙے سڳداں، ول ایویں کر، هنالك دعا زكريا ربه، اتھائیں کھڑ تے دعا توں چا منگ، میں خدا تیکوں ہی اولاد ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیلے دعا ہر جا تے قبول تھیندی ہئی، ولی آہدے کوٹھے اچ کھڑا تے کیوں منگوائی؟ ولی آہدے، ہک دفعہ ول۔ حضرت امام مالک سرکار کولوں خلیفہ ہارون الرشید مدینے پاک اچ حاضر تھی تے سوال کیتوس۔ او آکھے، آیا کھڑاں مدینے، پچھدا کھڑاں تیݙے کولوں۔ منہ کرینا نبی در، کنڈ تھیندی ہے کعبے کوں۔ منہ کرینا کعبے۔ نکا نکا ٻولو، نکا نکا ٻولو۔ منہ کرینا کعبے، کنڈ تھیندی ہے روضے کوں۔ منہ کرینا روضے دے، کنڈ تھیندی ہے کعبے کوں۔ اݙے دعا منگدا، اݙے کنڈ تھیندی ہے۔ ہک دفعہ ول ٻولو، ہک دفعہ ول ٻولو۔ اے خلیفہ ہارون الرشید بادشاہ ہاوے، اے ہی بادشاہ ہئی، اے ہی بادشاہ ہئی۔ ہاں، ہک بادشاہ ہئی، جنازے پڑھیندا ہئی۔ جنازے پڑھیندا ہئی بادشاہ۔ قل ہو اللہ نہ آوے تاں اݨ پڑھ۔ جنازہ پڑھیندا۔ فقیر مر ڳیا، فقیر۔ کون؟ سارے ٻولو۔ فقیر مر ڳیا۔ خلیفے کوں ہک کاغذ ݙے ڳئے، فرمایا جیلے مراں ول ہوں ویلے کاغذ کھولیں پھرولیں۔ ول فوت تھی ڳئے، ول کاغذ پھرولونے۔ کاغذ پھرول تے ݙٹھونے تے وصیت لکھے، میرا جنازہ ہر کوئی نہ پڑھاوے، میرا جنازہ او پڑھاوے جیندی عصر دیاں سنتاں ہی نہ چکیاں ہون۔ میرا جنازہ او پڑھاوے جیندی تہجد ہی چکی ہوئی نہ ہو۔ ݙوجھی ڳالھ، تریجھی، میرا جنازہ او پڑھاوے جیندی نگاہ غیر عورت تے نہ ڳئی ہو۔ علماء موجود ہن، تہاݙے کول پچھݨا چاہنا، غیر عورت کیکوں آہدن؟ جیندے نال نکاح تھی ونڄے، او غیر ہے۔ مامے دی دھی نال نکاح تھی سڳدے، چاچے دی دھی نال، ماسی دی دھی نال، بوا دی دھی نال، اے غیر ہے۔ آکھݨا کیا چاہندا ہئی؟ ساری زندگی مامے دی دھی کوں نہ ݙٹھا ہووے، چاچے دی دھی کوں نہ ݙٹھا ہووے، بوا دی دھی کوں نہ ݙٹھا ہووے، مامے دی دھی کوں نہ ݙٹھا ہووے۔ پرایا تاں پرایا ہے نا۔ پتہ نہیں ڈرائیور رکشے والا کیݙوں ہے تے پتہ نہیں سواریاں کیݙوں۔ بساں ساݙیاں ہن، پتہ نہیں کنڈکٹر کیڑھی مسلمان دی دھی ہے۔ انگریز ہکا چال چلائی اے، ساݙی دھی کوں کنڈکٹر بݨا کھڑا ہے۔ اے دھیاں بساں دے گیٹ اچ کھڑݨ دے ݙا دیاں کائنا ہن۔ اے چار دیواری اچ ٻاہݨ دے ݙا دیاں ہن۔ اے سرمد ماروی، سرمد بھونکے کائنا ہا، جسم میݙا تے مرضی میݙی۔ ایہو شکر منگ ایں زمانے اچ بھونکی ہیں۔ جے اڄ خلیفہ ٻیٹھا ہووے نا عمر دا، اڄ توں بھونکیں، تیکوں کیا پتہ، جسم میݙا مرضی میݙی، جݙݨ کہیں آکھا ہئی جسم میݙا مرضی میݙی، ول کھاندے کتے ہن، ول کھاندیاں چیلاں ہن، ول کھاندے بگھاڑ ہن، ول کھاندے انہاں کوں درندے ہن، ناچ نوچ تے کھاندے ہن۔ جݙݨ دیاں میرے مصطفیٰ کریم دی غلامی دے کلاوچے وچ مصطفیٰ کریم دا کلمہ پڑھݨ والیاں بیٹیاں تے بیٹے عین، آقا دی ذات پاک پوری امت دا ذہن ایسا صاف چا کیتے۔ آقا فرمایا، پتر کوں نعمت دے زمرے چ رکھساں، دھی کوں رحمت دے زمرے چ رکھساں۔ قیامت تک واسطے ݙسݨا چاہنا، دھی ہوسی پیو واسطے رحمت ہوسی، بھیݨ ہوسی بھرا واسطے عزت ہوسی۔ نکاح تھی ڳیا، گھر والی بݨ ڳئی، تاں اے پئے واسطے ادھا ایمان ہوسی۔ جے اگر بیٹا جو ݙتم، تاں ول اولاد واسطے ہیندے قدماں تلے جنت۔ عزت مصطفیٰ ݙتی ہے۔ اور کہیں دین اچ اتنی عزت کائنی جتنی میرے محمد دے دین اسلام اچ عزت ہے۔ عیسائیت مذہب دے اندر ݙاڑھی چٹی تھی ونڄے، پاگل خانے سٹ گھتیندے۔ ایکسپائری تھی ڳئے، ہنڈ ڳئے، مشین چل چل تے گھس ویندی ہے۔ ابے دا دماغ ہی ہݨ گھس ڳئے، پاگل تھی ڳئے۔ میرے مصطفیٰ کریم دا دین فرمیندے، ݙاڑھی چٹی تھی ڳئی، تجربہ زیادہ تھی ڳئے، کیا پتہ جیویں عمر زیادہ اس، عمل ہی نیک زیادہ ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ کیا پتہ عمر جو زیادہ اس، عمل ہی نیک زیادہ ہووے، نمازاں زیادہ، روزے زیادہ، حج زکاتاں زیادہ، جہاد زیادہ، تسبیح زیادہ، درود زیادہ، نمازاں زیادہ۔ ہݨ ایویں کرو، ایکوں پاگل خانے چ نہ سٹائے۔ حضور کیا کروں؟ فرمایا، کیا پتہ نیکاں دی زیارت ہی زیادہ کیتی ودا ہووے، ولیاں کوں ݙٹھی ودا ہووے، ولیاں دی جا تے ڳیا ودا ہووے، نبی دے روضے کوں ݙٹھی ودا ہووے۔ ہیندے قرب اچ کھڑ تے دعا منگو چا، چٹی ݙاڑھی والا دعا دا ہتھ اٹھیسی، میں خدا کوں حیا آندے، چٹی ݙاڑھی والا منگے میں نہ ݙیواں۔ غیر عورت اتے نگاہ، تہجد، سنتاں۔ ہائے۔ تہاکوں مولویا، توں سنتاں کوں کھڑا رو۔ اساں دستیاں ایݙے مربعے چاٹے۔ قلماں ہی ساݙیاں تے دفتر ہی ساݙے تے کاغذ ہی ساݙے، جیکوں مرضی آوے لیکا مریسوں ٻیٹھے قبضے۔ چھکو، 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 حالی نہ چھکو۔ ایݙوں رقبے ودھ ڳن، قبر سوڑی تھی ڳئی ہے۔ فیصلہ تہاݙے ذمے، رقبے ودھاؤ یا قبر ودھاؤ۔ سوہݨا جی فرمایا، جنازہ کوئی نہ پڑھاوے۔ انہاں کوں کون پڑھاوے؟ او کہ عصر دیاں سنتاں نہ چکیاں ہون، نماز تہجد نہ چکی ہووے، غیر عورت اتے نگاہ نہ ڳئی۔ جنازہ ہئی، جنازہ۔ ہائے، ہائے، ہائے۔ اے پچھلی وار ہک جنازہ تھئے مینار پاکستان، اڄ ہی روندا کھڑے۔ آکھے، اوئے پارٹی والے سارے میݙے بوہے تے آئے وے، کوئی جنگلہ چا ڳئے، کوئی گملہ چا ڳئے، کوئی تلا پٹ ڳئے، کوئی دیگاں چا ڳئے، کوئی ڈالے کھول ڳئے، کوئی کرسیاں چا ڳئے۔ کائنی وے ٻیٹھے تساں ہݨ۔ سارے میݙے کول آئے وے، نہ دیگاں چھوڑے وے تے نہ پارسل چھوڑے وے، نہ شاپر چھوڑے وے، نہ گلاس چھوڑے وے، نہ لوٹا چھوڑے وے، نہ گݙیاں چھوڑے وے، نہ ڈالے چھوڑے وے۔ ہک بابا مسیت دا مولوی جو آئے، 1 کروڑ 16، 17 لکھ بندیاں کوں کٹھا چا کیتے، نہ اکھ دی ہنج رکی ہے، نہ لبیک دا نعرہ رکے، نہ پنج وقت اذان رکی ہے۔ گملے دے پھل کوئی کجھ نہیں تھیا۔ لاہور دی سرزمین دے دفتراں دے شیشیاں کوں کجھ نہیں تھیا۔ کہیں موٹر سائیکل دا نہ پلگ کھلے، نہ کہیں دی جیب دی مݙی چوری تھئی ہے۔ میں تہاݙے کول پچھداں، ہک دفعہ خدا ول ݙکھا ݙتے، جیڑھا میݙے محمد دے ناں نال وفا کرے، میݙا محمد صلہ ایویں ݙیندا ہوندا ہے۔ اے جنازہ۔ انتظامیہ حضرات کوں اپیل ہے، 11 وڄ ڳئے۔ جی ٹھیک ہے۔ جنازہ کوئی نہ پڑھاوے، میں کہا کون پڑھاوے؟ آقا پاݨی پلاوݨ والے، اے پاݨی پلاوݨ والے، چھوڑو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ سبحان اللہ دے جگ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙاڈھا سلطان جہانی ہے، جیلے میلہ تھیندا پئے، اتھاں وی جگ پاݨی دا پلیندے۔ سبحان اللہ آہدے، جے شہید تھی ونڄے، قبر تے لکھوا تاں کھڑے توں۔ ایݙا گھیرے ٻوݙے آندے۔ ہاں، میں گھنٹہ تھی ڳئے، میں کھلے، میں پاݨی پیتے۔ ترے ݙینہہ مارا پاݨی بند نہ تھیا، انہاں نہ منگا۔ انہاں کوں پتہ ہئی، اتھاں پیاسے ہیں، اڳاں تک کوثر کھڑی۔ عادت بݨائی کرو ذری، عصر دے ٹائم توں بعد پاݨی نہ پیتا کرو۔ زیادہ ٻولے نہ کرو عصر توں بعد، سارے بزرگاں دا طریقہ ہے۔ جیڑھا عصر توں بعد پاݨی پیندے، جیلے بندہ مردے، اوں ویلے ٹائم عصر دا آیا پیا ہوندا۔ اتھاں پاݨی پیسی، عادت تھئی ودی ہوسی، اڳاں منگسی۔ تے سکرات دے ٹائم تے جیڑھا پاݨی منگسی، اوکوں ستے سمندر پلاؤ چا، پیاس نہیں ٻجھدی۔ پیتا کرو پاݨی، پیتا کرو، مگر ایں ویلے تھوڑے جیہے رک ڳئے کرو۔ اپݨے آپ کوں تھوڑا جیہا توقف وچ رکھا، لیٹ وچ رکھا، تاکہ عادت بݨاؤ۔ ہݨ تاں نہر پئی ہے کہ یا پاݨی کائنا پیندے ہوسو۔ موقع دا جتھ رہ ڳئی تے ٹوپا نال پاݨی پی۔ قوم ہی وݙی تے مک ڳئی۔ پیوو، ہݨ اساں آہدے ہیں جے تریہے تے نہ رہو۔ پر اوہو پیوو جیڑھا تہاݙا اپݨا حق ہے۔ یتیماں دیاں مݙیاں ہی نہ پیواہے، تے غریباں دیاں مݙیاں ہی نہ پیواہے۔ تریہہ لڳے تاں صرف پاݨی پیواہے۔ ہاں، شراب دی کپی نہ پیواہے۔ ہاں۔ وݙی گندی بلا ہے شراب، خدا دی قسم ہے۔ شراب پیوݨ والے کوں بھیݨ دی سنڄاݨ کائنی، ماء دی سنڄاݨ کائنی۔ نبی سئیں فرمیندے، جیڑھا شرابی کوں رشتہ ݙیسی، میں سمجھا زنا واسطے ݙتس، نکاح واسطے کائنی ݙتا۔ 40 ݙینہہ۔ ہاراں نماز قبول نہیں تھیندی۔ مولا علی مشکل کشا شیر خدا تاجدار العطا رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندن، کھوہ ہووے پاݨی دا، ہک قطرہ شراب دا ونڄے، اوندے چوں پاݨی نکلے، مربع پورا پیچے، اوندے وچوں کݨک نکلے، کݨک پسیجے، اٹا بݨے، روٹی بݨا تے میکوں ݙیون، میں روٹی کائنا کھاساں۔ ایݙے گھٹی گھٹی، گراں گراں نال گھٹی۔ تے جیلے جند گھٹیجی، ول چیکے باکے نا، ول ٻیڑی بھارا رکھو، ٻیڑی بھارا رکھو، یتیم دی مݙی کھاویں، ٻیڑی بھارا فائدہ ݙیسی۔ قرآن دا وسیلہ ݙیو، ساری زندگی قرآن چا تے نہیں وی ݙٹھا، ہݨ قرآن تیکوں فائدہ ݙے۔ مولوی کوں سݙو، ساری زندگی مولوی دی مخالفت کیتی، کیڑھے ٻتھاڑ نال سݙے پئے ہو؟ او جنازہ پڑھاوے جیندی عصر دیاں سنتاں ہی نہ چکے، نماز تہجد نہ چکے ہوئے، غیر عورت تے نگاہ نہ ڳئی ہووے۔ کون ودے جنازہ پڑھا؟ کپکپی طاری ہے، خوف طاری ہے، لرزہ طاری ہے۔ چاؤ، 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 چاؤ بھائی، چاؤ۔ ٹائم دی پابندی کرو، ٹھیک ہے، چلو۔ آکھاں نہیں میں، کاکے دھپ اچ ٻیٹھے۔ ٹائم 11 وڄے دا، بس ٹائم 11 وڄے دا۔ اللہ اکبر، اللہ محفوظ فرماوے، اللہ محفوظ فرماوے۔ اللہ کرے ایتھی سائیں دی چھاں ہووے، اڳاں ہی سائیں دی چھاں ہووے۔ سوہݨا جی، آپ فرما، کون ودے صف چیر تے، کون آکھے میں نیک ہاں؟ ایں میں دے پچھوں تاں سارے مارے ڳئے۔ کپکپی طاری تھئی، کہیں دی جرات نہ تھئی، ہر کہیں اپݨے عملاں کوں ݙٹھا، کہیں دیاں سنتاں چکیاں ودی، کہیں دی تہجد چکی ودی ہئی، کہیں دی اکھ لڳی ودی ہئی۔ کون ودے؟ جیلے جنازے اچ بندے کھڑے ہوئے، اتنا کجھ مایوس تھئے، کون ودسی، کیندے وچ اے ساریاں صفتاں ہک کٹھیاں ہوون؟ ہکو جوان کھڑا ہے۔ تے علاقے چ جوان ہی ہک ہوندے وے۔ برادری اچ ہک جوان ہوندے، وسیب اچ ہک جوان ہوندے، ہک جوان جیویں وݙا منہ دے اتے کپڑا پائی آندے تے منہ لکائی آندے تے چھپائی آندے، چھپا تے مصلے تے کھڑ تے آپ نے فرمایا، ول جنازہ میں پڑھیساں۔ جنازہ تاں ڳیا پڑھیج تے سلام پھیر تے جوان ول جو لکݨ لڳا تے خلیفہ کھڑا ہئی، ہتھ پکڑ گھدوس۔ آہدے جوان دے پترا، ذری منہ تاں ݙکھائی ونڄ، ہیں کیہو جیہاں؟ جیلے پورے جنازے والے لوکاں ساریاں اکھ چا تے ݙٹھا، نہ تہجد گزار مسجد نال تعلق ہس، نہ مدرسے نال تعلق ہس، تعلق تاں ہس سیاست نال۔ ہئی وقت دا خلیفہ، جیلے منہ توں کپڑا ہٹایا، دلی دا موجودہ وقت دا بادشاہ سلطان شمس الدین التمش جنازہ کھڑا پڑھے۔ مسجد نال تعلق نہ، مدرسے نال، نہ سیاست نال۔ اوں ویلے بادشاہ جنازے پڑھیندے ہن۔ تے جنازہ کیڑھے جوان دا؟ صدقے، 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 صدقے۔ اگر بادشاہ اݙو جنازہ کھڑا پڑھیندا ہے، پر رعایا ہوسی نا۔ بادشاہ تاں آپ آیا کھڑا ہئی۔ ول ایہو بابا ݙسݨا چاہندا ہئی، اوں آکھے، میں ہاں بادشاہ، میݙا ناں ہیوے سلطان شمس الدین التمش۔ آپ غور کرائے چا، میݙے رعایا کیہو جئی ہوسی، جیندا ناں خواجہ قطب الدین بختیار کاکی ہوسی۔ جݙݨ رعایا ہوسی قطب الدین، ول بادشاہ ہوسی سلطان شمس الدین، ول بادشاہ جنازہ پڑھیندا کھڑا ہوسی تے رعایا اعلیٰ منصب تے ٻہہ تے جنازے پڑھیندے پئی ہوسی۔ خدا کرے، خدا کرے۔ ماشاءاللہ، اے آپ کرو۔ میݙی عادت ہے، میں چندہ کینی کریندا۔ اور کوشش ایہو کجھ کرینا، اور میکوں منگݨ دے ہیل کہیں نہ کرائے۔ وݙے دیوانے ہیوے تساں نبی دے غلاماں دے۔ اڄ تساں میکوں اگر اے اجھک لوا ݙتی، اوکھے تساں تھیسو۔ میں اگر اڄ اے منگ گھدے، ول کل کوں میں پٹرول ہی منگ گھنساں۔ بس جیڑھا شرم ہے، میکوں شرم اچ رہوݨ ݙیو۔ جے میݙا شرم تساں لہایا چا، اوکھے تساں تھیسو۔ اللہ دی پاک بارگاہ۔